ሰላም ሰላም ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ናይ እግዚአብሔር ቤተሰብ ናይ እግዚአብሔር ሰላም ይብዛሐልኩም። ሎም መዓልቲ እንሪኦ ቃል ዘይረአ መሰረት ዝብል ክኸውን እዩ። ቨሪ ሲሪየስ ስምዑኒ፣ ዘይረአ መሰረት ክብል ክኸውን እዩ። መበገሲና ዕብራውያን 11 ምዕራፍ ካብ ቁፅሪ 1 ክሳብ ቅዲ 3 ክንብብ እዩ። ከምዚ ይብል፣ እምነት ነቲ ተስፋ እንፅበይ ብተስፋ እንፅበዮ ነገር ከም እንረኽቦ ዘረጋግፅ እዩ። ሓዳሽ ትርጉም እያ። ነቲ ዘይረአ ነገር ከዓ ከም ዘሎ ዘረዲ እዩ። ነቶም ናይ ቀደም ሰውን በእምነቶም ይተመስከረሎ። ኩሉ ዓለማት ብቓል ኣምላኽ ከም ተፈጥረ እቲ ዝረአ ካብቲ ዘይረአ ከም ተፈጥረ ብእምነት ነስተውዕል ኣለና። ስለዚ ሓደ ነገር ይብለና ኣሎ መፅሓፍ ቅዱስ። እዚ ዝረአ ዘሎ ዓለም ሰለስተ ነገር ንጥቀስ። ብምሉኦም ደቂ ሰባት ኣብ ዓለም ኣለው፣ ብምሉእ እንስሳ ዓለም ኣብዚ ዓለም ኣሎ፣ ብምሉእ ኣትክልቲ ዓለም ኣብዚ ዓለም ኣሎ፣ ኣትሞስፌር ግኡዝ ዓለም ብምሉእ ንሪኦ ዘለና ብዓይነ ስጋ ንሪኦሲ ክፍጠር ከሎስ ይብል ኣሎ መሰረት ኣለዎ። ንኣብነት ኣብ ሓደ ዓብ ፓላሶ ተወልኩ መናድቕ ኢና ንርኢ፣ ፓላሶ ኢና ንርኢ፣ ማዓፁ ኢና ንርኢ፣ ፊኒስትራታት ኢና ንርኢ። መሰረት ግን ኣለዎ። ብደይ መሰረት ኣይኮነ ተነዲቁ ነዝኩሉ ተሸኪሞ ደሎ ሓይል ኣሎ፣ ቅድሚ ዝኩሉ ምፁፅ ዝመፀ ኣሎ። ንኣብነት ከምፃኣልኩም ኣብ ገዛኹም ወይ ኣብ ኣባይትኹም ምሸት ምሸት መብራህቲ ትኸፍትዎ ኢኹም፣ ልቺ ይመፅ እዩ ትጥቀሙ ኢኹም። ካብ ዝገርመኩም እዚ ልቺ እዚ ንኩሉ ዘብርህ ደሎ ንሰብ ንንብረት ንቆልዑ ንኩሉ ዘሪኦኩም ደሎ ከም ፋሚሊ ወይ ድማ ህሉ ኩነታትኩም ኣበይ ኣሎ ከሪኦኩም ዝኽእል ዘለኹም ኩነታት ከሪኦኩም ዝኽእል ኣይረኣኹምዎን። ኣብ ከተማ ግን ኣበየናይ ቦታ ተደቂኑሎ እምበር ብዓይነ ስጋ ይረኣኹምዎን እምበር ንዕኡ ዝለቀልኩም ኣካል ግን ኣሎ ረአዩ። እዚ ንሪኦ ዘለና ዓለም ብምሉኡስ ኢልካ ካብ ሓደ ዘይረአ ነገር ይመፁ ኢልካ እቲ ዘይረአ ከዓ መን እዩ? እግዚኣብሄርን ቃሉን ኣይረአዩን እዮም። ቃል ኣምላኽ እዚ ብፅሑፍ ዝቀረበ እዩ፣ ብፅሑፍ ዝቀረበ እዩ። ዳዊት እንታይ ኢሉ ስምዑኒ፣ ኣብ ቃልካ ተኣምራት ክርኢ ዕንተይ ክፈተለይ። ስለዚ ዳዊት ደኣ ኣይሪኦን ነይሩ እቲ መፅሓፍ ንጎሆ ንጎ የንብቦ ኣለኹ ዶ ይብል ነይሩ? ኖኖ። ካልኣይ ቆሮንጦስ 3 ረእይዋ ካብ 16 ጀሚርኩም ታሕት ረአ እስራኤላውያን ነቲ መፅሓፍ እንዳንበብዎ ከለውስ ተሸፊንዎም እዩ ዘሎ። እዚ ማ እቲ ዘንብብዎ ደሎ ብራናታት ኣይኮነ እቲ ቃል ኣብ ውሽጡ ኣሎ። ወንጌል ዮሃንስ 5:39 ጎይታ የሱስ ክርስቶስ ከምኡ ኢሉ ምስ ተዛሪቡ ዝብለኩም ህይወት ትረኹ መሲልኩም ነዘን መፅሓፍ ትመራምርወን ኣለኹም ኣይፈለጥኩም እምበር ኣብ ኣለኹ የንብብዎ ከለዉ ተሸፊንዎም ኣሎ ኣብኡ ኣሎ ኣብቲ ውሽጢ ሉክ። እዚ መፅሓፍ እዚ ምስልምና ዓለም የንብቦ እዩ። ቁርኣን ዘንብቡ የንብቦ እዮም። ገጠምቲ የንብቦ እዮም። ደረፍቲ የንብቦ እዮም። ንሕና ነንብቦ ኢና። ምንም እኮ ፊደል እዩ። ካልኣይ ቆሮንጦስ 3:5-6 ሪኦ ፊደል እዩ። ኣብ ውሽጡ ግን መንፈስ ቅዱስ ከብርሃልካ ዘሎ ትኽክለኛ ቃል ኣምላኽ ኣሎ። እዚ ቃል ኣምላኽ ኣይኮነን ኣይኮንኩ ዝብል ዘለኹ ኣብ ውሽጡ ኣሎ ብርሃን። ናይቲ ቃል ብርሃን ኣብ ውሽጡ እዩ ዘሎ። እሱ ፈጠረን ሰማይን ምድርን። ሕጂታ ይብለኩም ኣለኹ እቲ ዝረአ ዘሎስ ይብዳ ኣሎ ዝረአ ዘሎስ ኣምላኽ ይኹን ምስ በለ ድመፀ እዩ። መዝሙር 33 በለ ኮነ ኣዘዘ ቆመ እዩ ዝብለና። እቲ ብዘይረአ ነገርስ ኣሎ ንዕኡ ዶ ቆሞ መን ይሱ ቃል ኣምላኽ ይበሃል ሽሙ ይልካ። ኣይገርመኩም? መሰረታ ኢልና ኣለና፣ ዘይረአ መሰረት ኢልና ኣለና። ናይዚ ኩሉ ንሪኦ ዘለና ዘይረአስ መሰረት ኣለዎ። ኣብ ኣደሬ ዘለኹ እቲ ትእዛዝታ እዩ ኮማንድመንት እዩ ነይሩ። ኮማንድመንት ማለት ይኹን ይፈጠር፣ ህይወት ዘለዎ ይፈጠር፣ ዋቲኮል ኣግራብ ትንፋስ ዘለዎን ይኹና፣ ለመም ዝብል እንስሳ ይፈጠር፣ መልክዕና መስልና ሰብ ንግበር፣ ሪኢኹም ንግበር፣ ይፈጠር፣ ይኹን ብትእዛዝ ይመፅ እዚ ኩሉ እዚ ልካ ማለት እምበኣር ሎሚ ምሸት ክዛረበኩም ቅዱሳን ሶሪት ሰይዛ ኣብ ህይወትኩም ኣብ ጥዕናኹም ኣብ ናብራኹም ኣብ ኣገልግሎትኩም ኮይኑ ትርእዎ ዘሎ ብምሉኡ ብትእዛዝ ዝመፅ እዩ። ዘይረአ መሰረስ ኣለዎ ወይ ኣጋንንታ ወ ዓለም ተኣወጅሉ እዩ ወይ ደቂ ሰባት ዝኣወጅሉ እዩ ወይ እግዚኣብሔር ዝኣወጀሉ ወይ ስኹም ኣሚንኩም ዝኣወጅኩምሉ እዩ። ነዚ ኩሉ ኣብ ህይወትኩም ዘሎስ መሰረት ኣለዎ ዋታም ሰንጊ ዝረአዩ ሕጂ መሰረት ዘይብሉ ነገር የለን። ኣይረአን እዩ ግን እቲ መሰረት ኣይረአን ኣይ ኣይረአን እዩ እሞ ኣነ እንታይ ክገብር ኣለኒ? ስኻ ክትገብር ዘለካ ዶ? ስኻ ክትገብር ዘለክ ዶ? ኣነ ክገብር ዘለዎ እወ ዝኾነ ኣጋንንታዊ ሰብውን ብፍርሓት ዘራእናዮን ዘርአን መንቁስና ናይ ኣምላኽ ዘርኢ ክንዘርእ ኣለና። ካብ ዘይረአ ዓለም ክንዘርእ ኣለና። ዘይረአየናይ ናይ እግዚኣብሔር ቃል ክንዘርእ ኣለና። ኮማንድመንት ትእዛዝ ከነመሓላልፍ ኣለና ንሕና ክትፈልጡ ማለት እዩ።
መጽሐፍ ቅዱስ ቀዳማዊ ጴጥሮስ ክልተ ትሽዓተ ካህናት ይልና ኣሎ ሎሚ ግን ሳይኮን ኩን ግዛረብ ኣላ ራእይ ሓሙሽተ ሓሙሽተን ራእይ ዓሰርተ ፍቅድ ሓሙሽተን ኣብ ክልቲአን ዘለዋ ነገስታት እኮ ኢለና ኪንግስ መክብብ ሻሙናይ ምዕራፍ ፍቅድ ኣርባዕተ ናይ ንጉስ ቃል ቁጣዕ ኢል ሓያል ኢል ቃል ይኾነ ውፅእ ዘለና ኮ ቅዱሳን ከመይ ዶ ማቴዎስ 8 ካብ 6 ጀሚርኩም ሪኢኹምሞ ኣነ ስልጣን ኣለን እዩ ነቲ ክድ ብሎ ይኸይድ ንዓብሎ ክኣመፅእ ዝግበር ብሎ ይገብር ኣይትግበር ካ ብሎ ኣይገብርን ኣውቶሪቲ ምዝራብ እዩ ስለዚ ዘይረአ ነገር ኣብ ዘይረአ መሰረት ዋት ኮ ነቲ እንሪኦ ነገር መሰረት ከነውፅእ ኣለና ሕጂ ከምዚ ክንብል ኣለና ብኢየሱስም ካብ ሎሚ ምሸት ኢልኩም ክፅልዩ ከለኹም ኣብ ገዛኹም ኣብ ናብራኹም ኣብ ጥዕናኹም ኣብ ሂወትኩም ድረኣኹምዎ ኔጌቲቭ ኢምፓክት ዘለዉ ዲስኮንፈርት ዝፈጥረልኩም ብስም የሱስ ክርስቶስ ቀይረዮ ኣለኹ ብስም የሱስ ፈውሲ ፅዋዕ ኣለኹ ሰላም ፅዋዕ ኣለኹ ጥዕና ፅዋዕ ኣለኹ ምስኻዕ ፅዋዕ ኣለኹ ካብ ዘይረአ ዓለም ዘይረአ ዓለማይ ናይ እግዚኣብሔር ቃል ካብ ኣፍኩም ይውፃእ ደ ሰከንድ ምስ ውፃእኩም እንታይ ደ ክኸውን ኣለዎ ቀፃሉ ፅቡቅ ቀፃሉ ተዛርብዎ ክሳዕ ንኸውን ተዛረብክዎ ክፅቡቅ ናይ ሓንሳ ኣሚንካ ክፅቡቅ መንፈስካ ክሳዕ ዝዓርፍ ግን ተዛረብ ካልኦት ነጥቢ ክንዛረባ ዘለና ግን የሱስ ክርስቶስ ምስ ረኣያ ካባኺ ፍረ ኣይፍረ ኣይኹን ምስ በላ ደጊሙ ይጠመታል ግን ለውጢ ኣይረኣየትን ቨሪ ሲረስ ለውጢ ገበረት ኣብኡ ኢና ንዳሃል ደቂ ሰባት ኣብኡ ኣመን ዝርክርክ ዝኣትዎ ሰይጣን ኣብዚኣ እዩ ዝዓይ ኣብ መንጎ ተዛረብኩም ውን ኣብ መንጎ ህሉ ኩነታትኩም ኣትዩ ትዛረብ ኣላ ከም ብረአዮ ደ ዝብለካ ሕማም እንተኾነ ገደካ ኣሎ ታድኽነት ተኾነ ጨቢጣትካ ኣላ ሰብ ተኾነ ላዓለካ ኣሎ ሶ እብሉካ ኮኦም ዘለዉ ስኢልካ ትህውትት ኢካ ዘለካ ምክንያቱ ዘይረአ ዓለም እምነት ካልኣይ ቆረንፂ 5:7 ብእምነት እምበር ብምርኣይ ኮና ንመላለስ ሰይጣን ድረአ ነገር ይኸው ብለካ ይኸው ኣብየሎ ይብለካ ስለዚ መፅሓፍ ቅዱስ እኮ ደመና ይትርእዩ ኢኹም ንፋስ ከዓ ኣይጥሙትን ማለት ደመና ፕላስ ንፋስ እዩ ዚኢኳልቲ ማይ ሪኢኹም የሱስ ክርስቶስ ማቴዎስ 10:00 እዩ ዝዎ ማይ ክመፅእ ከሎስ ኢሎዎም ዝናብ ክዘንደል እዩ ምክንያቱ ይደብን ኣሎ ንፋስ ኣሎ ትብሉ ኢልዎ ከምኡ እዩ ዓድና ክትመፅእ ኢላ ግድማ ብሰሜን ኣብ ነይሩቦይ ቀደም በዛ ደብ ክትመፅእ እያ ምክንያቱ ነቲ ንፋስ ሻውሻውታን ነቲ ደመና ከዓ ምጉልባቡ ኢሉ ደመና የለ ንፋስ እዮ እሞ እንታይ ማይ ግን ክመፅእ ኢለዎ ብእምነት ካብቲ ሎጂክ ወፃኢ ማለት እዩ ቅዱሳን እዚ ብል ኣለኹ ሎ ምሸት ምስተዛረብኩምሞ ነቲ ኣንፃር ዘገጥመኩም ዘሎ ክደጋግምዎ ተልኹም ክሳዕ ዝፍፀም ተደሊኹም ሓንሳ ዝዛሪብኩም ከዓ ከም ክርስቶስ ዋላ ለውጥ ኣይረ ኣሚንኩም ከዓ ትከሉ ትኽእሉ ኢኹም ደድሕሪስ ካ ውጁ ዝቓል እዚ ብስም የሱስ ዘይረአ መሰረት ነድቕ ኣለኹ ዘይረአ መሰረት ስርት ኣለኹ ንስኻ ቓል ኣምላኽ እዩ ኣብ ልዕሊ ጥዕናይ ኣብ ልዕሊ ሂወተይ ኣብ ልዕሊ ናብራይ እዛረብ ኣለኹ እዚ ብእምነት እውጅ ኣለኹ ብእምነት እዛረብ ኣለኹ ሰላም ኩን ዕረፍቲ ኩን ፈውሲ ኩን ለውጢ ኩን ናዓ በኢየሱስ ስም ኣሜን መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ሳይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ምክንያቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትርኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ
قبر هوارات أسرع مراكب حد خص أربعة حد كرنيولو شموس جبارس هالناي نيري اللي مسح كدس ندخاتاتي مزوت نيري لو أملاك تتجبر النجار تقبلوه من قص ماي كأتو وصل زي كالجن وانجيل كنجر كاب يترس بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النور دي تقبل ليلو كدسان سهل ساينة تبي أفسلت أنس لزلنا أبناي بيت مرت خونا أبصرح خونا أبصرح علم خونا خل أبهايما نتواصلت أن خونا خل أبصرت أن مهلاونا نتاني أملاخ تلك أيه بنا من قست أملاخ أيتونا إذا دبلكم جبرها وارد عصر براك وحدس أربعة أو كارنيروس بعصلت أن يريز بلك جين من قست أملاخ كأبتني أملاخ تلك قبل كأيت خالة روماو سباي كأمات وش من عبارة فرشد شد فرشد شيخ قال لك تروماو سباي نيوست دي قبل نفس ماي كأتي كالة رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتو كناس لتو مكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى وابره أروى استوت أجبر خلخون أب زحت أرهوا من قصة سماي كتو كاني أم لخسر كهوا بكجنا كدني ماركوس عصر عرف رأيو خب حمش جميركم تعب كم سباعي كل دخات الشيء كاس عب نسوله عند حزن خد يزبلك يسوس دحرق تزار برأيو أب هبتم زو كلو جنزب زلوهم هبتك هبتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كله خمسة خدا سبع أي من قست أملاك كم زي أتون أجركم على خلو كدوسان حمشي نتبي حمشي نتبي إنه بلون إحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو إيش أودي قل الناس كأتون ناخ اللي من قست ما يندبل نو ما صح كدوس ونقول له أنا حمشي معرف شر شو معرف تأيد بالكزارب كله بقلتي ودي زلوا هو وتعلوا وانجلوا هن السلس سلاس عن شديشتن ودي زي بلجن قطع عملاخ قبل علي نبر نبر نهوة كتو أيرى أنا وانجلوا هن حمش عسان أربعة تنكس عسان حمشان قال يسمع بس لا أخن إذا أمن نزل علم هو وتعلته تدي سمع عني قال يسمع بس لا أخن إذا أمن نزل علم هو وتعلته دحر تزار بازار واقوي تيس كورسوس أتي ود أملاخ لذي أمن أجن درو تفريد والله وانجلو خان سلستة كعسرت حمشة سبع عسر شو عته بود زي أمان حجي تفريد والله حدا معطي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد والله ما عدل على وده هو خمسة عفر زي أنا تأخوت سلزو قدو سانتهي نبلا لنا أي من ناك زي أبير بيتسب سمعون زبالكم بمولوكم نا أملاخ عين تسر كده أخمي كرنا هنكبلا نخيل أستوع علتهي لكم عن توي تقدامي سريح كاتم تسع مزوم تسعر كأنا دبهالو خدا تبو مزوم دشر كسنة يزقو برخو تبو كاف سب نسب توادا ديرو تحدي حيش قون سلازيو ما تحقر سايلو نايسب تسركي انت هاي الوقت زي أبير أبز من درست قبرو تسركي الوقت زي أبير يسمعه يسمعه يري أخا عسبخ قالوه من قست سما يدا أكل أبتنا يجزي أبير تعدا زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك رب رحان تقوم يتقول لك تو كاي كإلنيو أو كبيديو كبيديو حنتق لكم بلكم أيوب عسران حمشتنا ناتخ بدت كرد أن نامو أو قد كحت قرب كم زي تقل أنا قرب كم زي كقل نسخاتكم كت قربو خم زي تقولوا سب نبع أطوري لخ أطخم زي كقل بس أنا يتجبر خونه بناتو من كسر عسك الرئي أيوب عسران حمشين كاب حدا ملكن رعدن ناتو أب أريمو سلام يجبر نسراوي تو قصرم زقل من الله برهانو زي برق أخماني سب دعاء كم يلك المعاملات تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشون قايدو سب إذا حسقة ود سب زي إب إبسي إنه ورح قدامي قا أيت برهن قاعد تونا وكان مستريات هيكونان أوه ماي جاد أوه ماي جاد أوه ماي جاد كوخب كمان أبكر مستريات هيكونان تنلك برهانات بمول أزاد دمي قندر أخوانا كريم صحت هيكونان يعني أنت كذي أبي رحت يعطني رأي صوري هاتين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتري بتوه كتاني أملاك صدق خد أغمي كن كبلا زي أدولكم يسوس وانجيل يوحنس عشرة أربعة عشرين ليش خمسين أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس عشرة حد إسران شو مونتن أتو متسعره أنت هيك نجبر نسعر من قصة سمعك تأتو أنت هيك تجبر تسعره تلك أملاك تقبله قط أملاك تريه أبز مدري تسعره ذا لهم أي كأني له نابين نوع مجمرة أنا خبرفكم سلزي جبرها ورا أربعة عشر تغلته بقوق كن دحين إن خال أفتحت سماي نخال أيتو هبنمو نخال تبلك على كتو أتبل مدحان بحدا خال كتو يلبون
سلزي اكزي ابي ربو ناتو تصدق من هو نودو هيو تايلو هبلي تقبل لك كزبله ناتي تصدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق اتر ملائك تخري يخلوف تا ابدك سماي ناي ابو تصدق لكاديو اذا ناي ابو تصدق من هو نودو هيو نا مدري نستقبل لك كزبله هبلي له لما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني زام عبزي اخ ذكروا هي وذرخكم لا معلت خوين اخ ذكر الدلع كم زولو غويتا يسوس يمسكنا كالو قالك اخ سمع جزيز تزهب كاني انا حتي اتنيا يناخه نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملو لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هي وذكا كم زهب كاني حج لبي هبكالو لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زين نيرو أب لوكاس حد سبعان سلستن ترينا خمسة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أب كدميو كابيت سلعتنا دحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موقع تدالو كاب تبوزوح قال شو أتفلات أتات لو مشهد كزاربي قطري حاجة نكريستيانات موقع أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنون زحز سيطان زدالو واتمد فرحات زبهات إيو ألام لأخ مسرد جن نفرحات نايقزا رؤس ملسة اللوو أكزي أبير نخل مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو في تاريخ كازوارا كاينا كالو صوات ودكتن اب قمتي اتو نقدميت كي تغييد ما اسرت دقبر فلاطايو كاب سيطان زبدالو واتمدنا يفرحات قن هزب املاح نت ازوات قلو ما قدي اللو ما تحاق زارب كلو قدام ايوها نسار باعت عصر شمونته فرحات سقاي ترايدة متسئل ناساقي زنبركايو كتاب فقر في تسمتقنا نفرحات اوتيا تبارو مالت فتسمت الملئت اني املاح فقرة ردأته املاح كم زفكره املاح كم زقدسله املاح كم زحليله يحليفو نتسألعي كم زيهوه زعم من انزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقاد املاح نقدميت الناخده يزاربن يقبرن يصرحن يقلقل انبار بحلو تاريخه اي التحاز كالاي نكريستيانات عدعيد الحزم ويدما كان منق السيطان زلك كأفلات اكونان يزبلوه كلني امتى حق قدوس قال قرنطوس 36 موسيا زغل كلوز نبر اغل كلو تنحغاغات بملان كلني حمز نبر ايوز زارب وين ما تاغل كلو تتنا كلني اغل كلو تلوونو مصحف زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتس داي سبات افتخاري هنا حد حد جيون سبات ما معران لكمو ويد ماند غزارس امرخه تورمنت دا غبره زساقيكا هوينو يخلنا كايو مصحفك زارب كله رميش مونت حدن كلتن اتوم اكريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس اب رميش 24 25 حمشن حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي يا دحر مراي اب رميش مونت حدن منفس قدس مصي خمزيلو نتوم هيوتوم اب كريستوس تصورت كونني يبلو من إلو مغنياتو كريستوسيوس ام مسكال نعين نعاقاتكم انكبل حنسا بأبو سلو تخننا رومي شمو انتقاب حارس قع سلسته ام مسكال كآبنا مسحا قدوس بمسكال سقو احليفو بمهاب نحات يتبع لكوني نوائيو كريستوس اب كنما املاح سلزر رأيلكا كريئلكا خلناتكا مستياب ويك زيابير املاح نعاقا زيكونا قديمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلزر رأي اي تخنن نخا حسكا يزل لغايوات ناتكا يكونن ويتو يناتكا هيوات المخنيات حاتي اطني قدام نا كريستوس يوص لزوان ننكا اي تخنن نخا الا يسمع باتز لاخن نزا امن نا يزل الم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقر انبر نا كناني نا فردي اي قربنيو بس بلكا دام يسوس ار ايو
ኢየሱስ ክርስቶስ ማን ፍሪ ወሎ ወገን አምላክ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ አምሮሃን ዳመጸ ኸሳካ ዳመጸ መንፈስ ከንዙ ወሎ አይኩነን የክርስቶስ ተራ እለይ ወሎ ሐደ ነገር ተረዳ መጽሐፍ ዛረብ ኮሎ ትምጥ ሲያስ 43 25 አኔ ስለረይ ሰይለ ገበን ካዝኹውል ዳህረ ሐጂ አይዝክሮኒ አምላክ ሐንሳቅሬታ ዳሐደት ካዮ አይዝክሮኒ ተይሉ ይርሰዓይ ተይሉ ረስዒ ወጥራይ ደኮነስ ከምዝ ረስዓ ረስዒ ወዩ ሐሳው ኢሰይጣን ሰባት ሐሶቲኦም አምላክ በይኑ ሐቀኛ ኾይን ተረኺቢኡ አይትኮነኒ ካብ ዘለኹም ሞተስኡ ሰላም ናኻትኩም ሳልሳይ ንክርስቲያናት ሰይጣን ንሙጋ ዝጥቀመሉ ፍላጻ ኣዝዩ ደስሕቕ ኣብዝሓለፉ ልዕሊ 20 ዓመት ልዕሊ 25 ዓመት ኣገልግሎተይ ብርክት ዝበለ ኣጥዒቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽቲ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ ንምንታይ ተንኮል ሓሲብካ ንምንታይ ክፋእ ሓሲብካ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስትያናት ሓሙሽተ ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንት ለካ ማለት እዩ ይብሎም ንገሊኦም ገና ካብ ሓጢኣትካ ይፀረኻን ማለት ይብሎም ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም ንገለገሊኦም ናይ ዘርእ መንፈስ ኣለካ እምበር ንገለገሊኦም ከዓ ብፍፁም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ ብፍፁም ናይ ኣምላክ ትኮን ኣይትኽእል ኢኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቕዮም ክነግረኩም ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእቶን ሓሳብ ካብ እንዳ ድኳን ወይ ካብ እንዳ ዕድጊ ዓዲግካ ቶምፆ ደሊኻ ቶምፆ ኣይኮነን ኣብዛ ውድቕቲ ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሓሳብ ክመጻካ ክሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፅየ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን ኣብዛ ውድቕቲ ዓለም ሓሳብ ባዕልኻ ቶምፆ ዘይኮነ ሓሳብ ዝውርወር ካብ ሰይጣን እዩ ግን እዮ እዋት ኮል ዕብራውያን 1:9 ጽድቂ ፈተኻ ዓመፃ ፀራካ ስለዚ እግዚኣብሔር ሓለፋ ብፀትካ ብዘይተሓጎስ ቀብኣካ ክርስቶስ ንፅድቂ ይፈልጦ ንሓጢኣት ከዓ ይፈልጦ ድመረፆ ፅድቂ ከም ዝኾነ እንታይ መሪፅካ ትዛረብን ትገብር እምበር እንታይ ሓሳብ መፂእካ ሓጢኣት ኣይኮነን ኣይዓደግካ እዮን ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ሓሳብ መፂዎ ንኣቤል ክቐትሎ ኣምላኽ ተዛረቦ እዚ ሓሳብ እዚኣ ኢልዎ እወ ከይትገብራን ከይዛረባ እንታይ ዳ ክትገዝኣ ይግባኣካ እዩ ከመይ ገይራ ገለገለ ሰባት ሓሳብ ካብ ሂወቶም ከኣል ዝጥቀምሉ ሰለስተ ውዱቕ መረዳእታ ኣሎ ብስምስ ክብሉ ይውዕሉ ኣይከውን ይኮምኡ ኣይከይድን እዩ ሕጊ ስለ ዝኾነ ክመላለሰካ እዩ ካልኣይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ ዓራት ክትስእ ከሎ 70% ሕማቕ ኢ ሓስብ ዝብሉ ኸም እዮም ካልኣይ ካብ ዝገርበኩም ነገር እዚ ሕማቕ ሓሳብ ብምፃእ ንስሓ ኣለኹ ብምባል ኣብ ንስሓ ክትነብር ኢኻ ሓጢኣታ ኢለን እዩ ሳልሳይ ካብ ሎም መዓልቲ ሕማቕ ሓሳብ ኣይሓስብኒ ኖ ወይ ክትሓስብ ኢኻ የሱስ ክሳዕ ዝመፅእ ብሂወት ሳዕ ዘለኻ ሕማቕ ሓሳብ ክመፅ እዩ ክፁም ንፁህ ጥራይ ክሓስብ ደሊ እተልካኒ ኢደይ ከምብረልካ ንሰማይ ክትከይድ ተደ ኮይኑ የለን ኣብዛ ውድቕቲ ዓለም ኢኻ ዘለኻ ከመይ ርካ ስዕሮ ተልካ ግን ዘዝመፀካ ሓሳብ ኣይትገብሮን ኣይትዛረቦን ትስዕሮ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብኤል ኢልዎ ቃየል ኣብ ደገላቲ ሓሳብ ሓሳብ መፅያ ኣላ ተግባር ደገ ፅበየካ ኣላ ሓጢኣት እያ ክትገዝኣ ይግባኣካ እዩ ምናልባት ድመፀካ ሓሳብ ተዛሪብካ ንጌርካዮ እንትኾንካ ኸ ወ እግዚኣብሔር ኣምላኽ በደለይ ቀረበለለይ ምስ በልካ ስለኻ ድፈሰሰ 24 ሰዓት ዝዘውር ደም ስለ ዘሎ ንሓዋሩ ኸዓ ትነፅሕ ፀገም የብልካን ብዝመፀካ ሓሳብ ግን ኣይትኮነን ዝያዳ ኩሉ ከዓ ኣብ መንጎ ሓሳብን ኣብ መንጎ ዕርድን ዘሎ ፍሉይ ከነላልዮ ግባእ መፅሓፍ ክዛረብ ከሎ ካልኣይ ቆሮንጦስ 10 ምዕራፍ ቅድሪ 4:5 ምስ ፍልጠት ኣምላኽ ዝፃረር ልዕል ዝበለ ሓይሉ ኩሉ ንምእዛዝ ክርስቶስ ንማርኸሉ ኢና እንታይ ዝተዓርዲ ዕርዲ ነፍርሰሉ ኢና ይብል ኣሎ ሓደ ዕርዲ ኣሎ ሓደ ሓሳብ ኣሎ ዕርዲ ክስራሕ ከሎ ብሓደ እምኒ ይኮነን ብሓደ 2-3-4 እምኒ ተደራሪቡኸም ስራሕ ሓሳብ ናብ ዕርዲ ስራሓሉ መገዲ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ መዓልቲ እናተደጋገመ እናኮማስዕካዮ ምስ መፅኻ ዕርዲ ከይተሰርሖ ከሎ ኣፍርሶ ኢኻ ከመይ ጌርካ ተፍርሶ ዝብል ብምእዛዝ ክርስቶስ ነፍርሰሉ ኢና ኢሉ ክርስቶስ ተኣዚዙ ዝሃበካ ንድሰርሖ ነገር ጽድቂ ዕረፍቲ ሰላም ዓወት በረኸት ሂወት ብምሉእ እዙ እናወጅካዮ እዚ ዕርዲ እዚ ካብ ሂወትካ ክፈርስ ይኽእል ክርስትያናት ረብኣይ ዓይነት ፍላጣ ጸላይ ሰዶ ዘይተባረኽካሉ ምኽንያት ዘይምንጋር ዘይምፍላጥ ወይ ብኻልእ ሓሳብ ክትመፅእ ብምግባር ንኣብነት ሰባት ብኽልተ መገዲ ናብ በረኸት ኣይኣትውን እቶም ቀዳሞ ዓይነት ሰባት ናብ በረኸት ዘይኣትዉ ተወዲኡሎም ክንሱ ስለዝጸለኹ ስለዝጾምኩ ስለዘገልገልኩ በረኸት ይግባኣኒ እዩ ዝብሉ ኣይኣትውን እዮም
لقاس عسرت عم الشغب حدث عسلا سانكتر أيو أبغى زاني رندي نوي حمد عقل قلة كان دي أي بارخندي زبالة سب أي نيرو قال اليوم بام بعد لقاس عسر شو منته أنا خمس بقول ندير له حق أتني يكون كون كم قالوا أت كي يكون كون كم تشع أبصوم منيت أو منيت اللي عشر كأي هي بدبلة كابسرك إيه دبها البرخات وات إن أنا فوت قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أو قويتها نوح بمتسلا يوم بمتأمم تراي برخات كتب بيز دوني سبات كاب برخات ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أب قويتها سلزيت قبركو سلزيت قل قلكو ناقل قل الشم سلزيت بالله كم زق باه هو سلزيت اللهو أي برخ نزول سبات يوم بتس قبرك أيو سناي أي تبرخ بتزود كأودك أي تبرخ إيفيسون حدا سلست قدام بيتروس سلست شعاته قالت يا سلست عسر سلست عسر تربعتين برخت دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعات خاطر خبمبر بسنا كان بودكت كان بسألوت كان بمدك أسكان بسأم كان بمبلع كان نبيوت كدمت برخت يل جن أينتصم أينتصل لقت أملا خير لما رتا يكونن كنت أومن كنت أن كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نأملا خدلنا فقري نزبا أملا نرأسنا زلنا ها نيم عباي دليت ديكونو بوز ما تجلى فليهو بحجز ما هزف تريلن تديكون كرستوس نهانتي تسألني بلالنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدلهم إملكتنا ده أوى ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمل رفلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحب كلا قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حدش بينه أن قايدون عمد كل تعمد دحرز سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعات تصب عسرته دحرز اللي نحدكوا نبتك أدمي دول عصب عود بخريستوس يسوس يقوي الله زخدل دول ما جدي كريستوس يبهل زلوا أب كريستوس كرخبو دلنا كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مال النذكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودا كايو ان على الحجها الو دفرحك منفس بعلو هوني ابا امره حمتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زقبا حقي نايت مال بو زيح ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مت نيركا اب تعد تديت نبر نيركا اب سرح تديت اتو نيركا از بيزنس تديت جمرون نيركا اب زي بيت خسيان تديت خيد نيركا اب سفرا تديت عين نيركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزون نيركا مسكستو زغبر كا جيغاتات تعسا حب انت يتحبت زبل ازن نامصا كساق كاي تفقدلو اب قد ما يزلو يا عبي دحري يزلو عند حدك غويل لو خبلو اجو اجو شادي شاي عزيز بزجر مجدي كريستيانات كسا يتخفو لتكملو مجدي حلم مفرح زلوة تنبيتني كاب تزجر مكم زغوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح اندحر دعال حضركم كوينو كالات امية تيس حادة خوار باعت اقصى عشو عطا أملاك منفس تبعت فقر رأس خامك زأنبر منفس فرحات ايهاب النان سلا زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفراره كاب جواي هون خاب سب مستفلا خرعد زوتو تقولينو كاب أملاخنا أملاخن با أملاخنا كورنا قال أي كاب حلمي سيد أنا حلمي تعمي تكملو سبات كموتو أبو عد حاو حرتي أزمات كموت يرئكم كده يخون لهم كت أميو كاب سرح كتب بارو كتشنقو كتب باسو كقد يخون سبات كريهم كل لهم ملو ما عندي نزنقر تتقبلكم أكسس ركب نقول تسيكم كم زبلو حنت قال أباي لو ملي سند كايو أي سرحنيو أملاخ إذا حسب اللي سنة يتلكم مو فريسو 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 أي ترحدو في أبيهر زعباكم زحاسوا أبزيد الله أبلي كيلن أملاخ كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقص قدامي ملو ما عالتك تحسوا زقب وعالك تحل متخلقة مكبب حمشي معرف حدا كل التن ملو ما عالتك تحسوا زوعالك كالاي أبيو شامنام عرف حلي بوايو سيطان حلمي يسددو سالساي سغاغاز دليو ايو واتكو اليهودا حدا شمون تنشعتن يحلي منا النوال الرخوصو اما تيرا الشاخة اماتي واس حدا معرف اب كلو اب زفترة سلاسا شعاتن جو ملكم املاك حلمي يلك لذ كل حلمي امينين وان مالتا يكونن كاب املاخن نا املاخن با املاخن زي كونه كتفولت بتعمي قليل نا حدا نقر سلستر بعتي تداقاقا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسكال املاخ سانة تخوينو تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه ازق عليو ابزق عال دويلكا نقو زحالم كايو مستساكا قطر خونا نقو تزارب املاخ ايزا حسب اللي سنايبل تني املاخ خونيو تني كالك فرسي اما جرشا دست بالبسرات هالني نغرستانا دواج ادمسل صلاي زمتو
ጸሎትከ አይተመለሰ ንምን ታይዳ አደንግ ይዝብል ሎሚ ጸሎትኩም ዝደንጎ የሎ ዝጸለኹም ምን ዝኸውን ደሎ ነንበይን ዝኾነ ፕሊስ ሰለስተ ነገር ስምዐን እዚያ ቀዳማይ አሚንኩም ጸለኹም ወሰይጣን አከባቢኹም መሊሱ አንጻርት ነገር ይዛረብን ዝገብረን ምክንያቱ አነት ዘአመንኩም መታን ከፈረስ በቃ ዳንኤል ሰለስተ አሰር ሽሽ ምሳአተ ወሲድራቅ ምሳቃ ደነጎል ሸውአተ ሻይት ሐውቃ ጽልዎ ነትዘአመንዎ መታን ከመልስዎ ስለዚ ደውበላት ጸለኻዮ ካላአይ ካላአይ እግዚአብሔር አምላክ ከም ፈቃዱ ዝኾነ ጸሎት ይጽልል ሰማ ከም ፈቃዱ ይጸለኻ ይቸግበሮ ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንቶ ደንጊ ከም ቃል አምላክ ከም ፈቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልኻ ስለዘፍቀረካዩ መጽሐፍ ክዛረከሎ አልአዛር መይቱ ነጊሮኖኦ የፍቅሮ ነበረሞ ደንጎየ ይዝብል እንደህር ደንጊ ካሲ የፍቅረካሎ ማለት እዩ ሃና ጸልኢዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳንክ ሳዕብኤር ሸባዕ ቃላቶም ዘይወድቅ ከበት ሰባት ክትወልድያ ደንጊያ ዮሴፍ ደንጊ ተወልደ ብራሄል ሲ ንራሄል ጸልኢዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ እስራኤልን ግብፅ ንብሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እዩ እግዚአብሔር አምላኽ ንይስሐቅ ኣብርሃም 25 ዓመት ከደንጊ ከሎ ዘረአ ከቑመለ እዩ ኣጆኻትኩም እንተ ደንጊዩ ምድሪ ንገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንቋ ደንጎየ ሰሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ኣሚቕ ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብኽልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቐዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ እስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕብ ቴሌፎን ወይ ኢሜል ተወከሱና። ሰላም ከመይ ጸኒሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቈልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ ስከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከም ዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከም ትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሉ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመጻኩም ተተባሪኽኩም ንኻልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስለ ሳብስክራይብ ድብል ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣግኡ ከዓ ክመጻኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመጻኩም እታ ደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም።